Bien, ensuite, donc, cinquième partie, les tableaux. Donc, les tableaux aussi très faciles. Donc, يعني ما يخلعوكم والو. Donc, غتفهموهم مزيان. Donc, غير ركزوا معايا غير شوية غتفهموهم ومزيان مزيان. تخي. Donc, شنو هما لي طابلو؟ Donc, لي طابلو غير مجرد واحد لي فاريابل كيكونوا مجموعين فيه بزاف. Donc, يعني لي طابلو مجرد واحد الفاريابل ولكن هاد الفاريابل فيه بزاف لي كاز. يعني من ضمن هاد الفاريابل يمكن لي نخزن بزاف لي فاريابل بحال بهاد المعنى. اوكي يعني باغ اكزومبل فاش كنا كنديكلاريو لي فاريابل يعني عباره عن وحده ولكن الطابلو عباره عن بزاف لي فاريابل. تخي هذا هو لي طابلو. دونك تري فاسيل. دونك يعني اون يوتيليز لي بوكل. بوركوا؟ حيت يعني فيه بزاف ديال لي فاريابل. دونك يعني باش نافيشي اولا باش نسيزي لي فالور دي طابلو. دونك اون يوتيليز لي بوكل. تري بيان. دونك ماشي شي حاجه صعيبه. بيان. دونك طابلو ا ان ديمونسيون بالنسبه حنا غنعرفو دو تيب. يعني طابلو ا ان ديمونسيون و طابلو ا دو ديمونسيون. يعني طابلو بعد واحد و طابلو دو بعدين. تري بيان. دونك برومييرمون غنشوفو طابلو ا ان ديمونسيون. دونك نشوفو الديكلاراسيون ديالنا كيفاش كيديكلاري. دونك الديكلاراسيون تري فاسيل. يعني فين كنتي كديكلاري لي فاريابل كديكلاري les tableaux. Donc très facile. On écrit type. Ok, type l'élément ou les valeurs appartiennent à tableau. يعني ماشي les tableaux يعني toutes les variables appartiennent à le tableau même type. ok عندهم نفس النوع. يعني même type يعني سواء entier سواء réel سواء كاركتير. بالنسبه هنا دابا جيت للسين دو كاركتير. السين دو كاركتير ما بغيتش ندوقكم في الاول. درت لكم بان كنرمزو للسين دو كاركتير سا شار وينو وكندير لي كروشي. تري بيان. مي هنا نو كندير شار وكندير النوم ديال لي طابلو وكنكتب ديمونسيون ديال الكاركتير. يعني شحال من كاركتير غيكونوا دون الطابلو. يعني شار كاركتير. تري بيان. فاش كندير شار باغ اكزومبل النوم دو طابلو لي كروشي دونك باغ اكزومبل 5. دونك يعني غيكونوا عندنا 4 كاركتير. علاش قلت 4 وما قلت 5؟ حيت السانكيام توجور خصك في السين دو كاركتير خصك تخلي واحد الكاس يعني دير واحد الحاجه اخرى. دونك غنعرفوها من بعد. تري بيان. هذاك الكاس كدير يعني فلاش زيرو. دونك غادي نعرفوه من بعد. دونك توجور خصك تخلي واحد الكاس زايد. بالنسبه للسين دو كاركتير السين دو كاركتير مجرد واحد طابلو فيه دي كاركتير. تري فاسيل. بيان. دونك لي طابلو عباره قلنا على بليزيور فاريابل. يعني متعدد اولا دي كاس دي فاريابل. تري بيان. دونك تيب اون ايكري تيب. يعني باغ اكزومبل طابلو دي فالور اونتي. دونك اون ايكري انت ريال دونك فلاوت اكسيتيرا كاركتير دونك شار. تري بيان. نوم دي طابلو يعني باغ اكزومبل بغيتي تسمي يعني نوم كبيره صغيره هو اتونسيون. يعني باغ اكزومبل في دومو يعني جوج ديال الكلمات. دونك خاصك تستعمل هاد تيري. اوكي تيري بلويت. دونك يعني كتكون اون دوسو يعني لتحت ماشي هذيك اللي كتكون الفوق او دوسي. تري بيان. هذيك تكون لتحت نوم دو طابلو. اوكي وهنا اونتر دي كروشي اون ايكري ديمونسيون ديال لي طابلو. دونك الطابلو هنا عباره عن ان كولون اي بليزيور لين. يعني كيكون على هذا الشكل. بالنسبه للطابلو à 1 dimension. Donc par exemple ça. Ok par exemple ça 1 2 3 4 5 6 7. donc par exemple انا غنسميه دونك يعني ندير نعملو باليون اونتي انت par exemple t وندير الديمونسيون ديالو. ديمونسيون اون ايكري ديمونسيون ديالو هو 7. très bien. donc يعني par exemple نعمرو par exemple 3 moins 2 4 0 2 1 3. très bien. donc très bien. c'est ça très facile. donc type nom du tableau dimension et point virgule. attention point virgule toujours عندنا في déclaration ou في l'inscription. très bien. donc هذه بالنسبه للديكلاراسيون. l'initialisation aussi يمكن لينا يعني donc déclaration نديرو l'initialisation ديال الطابلو. باغ اكزومبل انا
ما بغيت انا ليتيزاتور هو اللي يعطيني لي فالور، انا بغيت نحط لي فالور في لي طابلو. دونك هذه هي المعنى ديال لينيسياليزاسيون. تري بيان. دونك قلنا اون ايكري اس تيب نوم ديال الطابلو ديمونسيون دو طابلو ايغال او اونتر entre les accolades. Les accolades mais c'est parenthèse. Les accolades on écrit valeur 0 يعني sinon بغينا نحطها في الكاز première case, deuxième case, etc. Valeur 0, valeur 1, valeur 2, valeur n-1. Ou dimension ديال في الطابلو في هذه الحالة par exemple égale à n. اوكي هنا بوركوا كندير valeur 0 ما درتش لك valeur 1 حيت فاش كتبغي تافيشي اولا كتبغي تسيزي les éléments du tableau. Donc on utilise le boucle. Le boucle qui donne toujours le contour, le nombre initial ديالو 0. Toujours. Très bien. Donc on a exemple, par exemple T7. Par exemple l'initialisation ça. Donc toujours. Donc on dirait les accolades. Donc T0 il y a 3. Moins 2. 4. 0. 2. 1, 3. C'est très facile. Très bien. Donc, في هذه الحالة ماشي مشكل عندنا ياك. في واحد الحالة باغ اكزومبل ديكلاريت باغ اكزومبل طابلو ديمونسيون باغ اكزومبل 5 ولكن درت لينيسياليزاسيون غير 3 فالور يعني 4 2 3 باغ اكزومبل. دونك ما درتش دو فالور اخرين. هذوك دو فالور اللي ما درتهمش اخرين راه كيبقى هذاك الكاس خاوي كنعمر بزيرو يعني في هذه الحالة تي 0 ايكال 4 تي 1 égale à 2. T 2 égale à 3. T نرد البال شنو درت لك فالور ان موان 1. حنا عندنا ديمونسيون ان. بوركوا درت ان موان 1 حيت باش نعرف لو نومبر دو فالور كندير ان موان 1 موان 0 بليز 1. دونك كتعطيني ان. تري بيان ماشي مشكل. تري بيان. دونك تي 2 تي 3 donc ma kinèse égale à 0 et T4 égale à 0. Très bien. Si par exemple on a une dimension par exemple égale à 5 par exemple ça la dimension égale à par exemple 5 ولكن هنا كتبت 7 valeurs. في هذه الحالة غيوقع لنا erreur. donc هذا ما خدامش كيوقع لنا erreur. يعني ما كيعرفش البروغرام شي حاجه تديكلاريتي 5 وعطيتي 7 فالور في لينيسياليزاسيون. دونك فين غيخزن شي لاخر. دونك 5 واخا يخزنهم شي لاخر فين يخزن دوختي. تري بيان. يعني هو دوختي. تري بيان. يعني في هذه الحاله اللي كان يعني لي فالور لو نومبر دي فالور انفيريور او ايكال لو نومبر دي ديمونسيون مزيان. سينو راه غيكون عندنا ايرور. تري بيان. تري بيان. دونك يعني نوريكم كيفاش يعني تافيشيو كيفاش تطلبوا تيزيو لا فالور دي طابلو لي فالور دي طابلو. دونك انطلاقا من ليكزومبل راه يفهمنا مزيان. تري بيان. دونك نتمنى يعني تشدوا ليا غير كيفاش ديكلاريو لينيسياليزاسيون على هاد الفورم. تري بيان. دونك قال لك اكزومبل écrire un programme qui demande à l'utilisateur d'utiliser 30 notes affichées et calculer la moyenne des notes. Très bien. دونك يعني بروغرام قال لك كتب لي واحد البروغرام كي دوموند يعني كيطلب من ليتيليزاتور يسيزي ليه يعني يعطيه 30 نقطه. اوكي يافيشي ليه هذوك 30 نقطه اللي عطاها ليتيليزاتور ومن بعد يكالكولي لا موين ديال لي نوت كاملين. يعني لي موين هو غنشدو لا سوم ديال توت لي نوت ونديفيزي بار 30. دونك انكلود نبداو على بركه الله. دونك انكلود include studio .h. Très bien. Donc mais les accolades نجيبي. donc over accolade مفتوح. très bien. donc دابا خصنا نديكلاريو يعني طابلو ديالنا باغ اكزومبل غنستعملو بوكل. دونك بوكل غنستعملو فيه لو كونتور. دونك هنا بالنسبه لي طابلو احسن حاجه هي كتستعمل بوكل فور هو اللي كيكون يعني تري فاسيل. علاش؟ بوكو حيت كنعرف النومبر انيسيال نومبر فينال. نومبر انيسيال توجور كيكون 0 لو نومبر فينال كيكون ديمونسيون موان 1.
تري بيان. بالنسبة قبيلة في لي بوكل وي في لي بوكل لا بوكل فور دونك درت لكم فور باغ اكزومبل اي ايكال 5 بوان فيرغول اي ايكال باغ اكزومبل اولا نديرو 1 جوسكا 10 هادي نو خاطئة. اوكي اي بليس بليس بوكوا حيت هنا قدرنا اي ايكال 10 دونك غيبقى يدور لنا البوكل ما غادي يفهم والو. دونك هنا كنديرو اي انفيريور و ايكال 10 انفيريور و ايكال باغ اكزومبل انفيريور ستريكت دونك ما غاديش تحسب لينا 10 هنا. اتونسيون دونك باردون بلا ايرور كما تفكرتو. دونك نتمنى تكونوا يعني وصلتوا لهاد الفيديو دونك ما تقولوش انه غلط. دونك غير مع سميتو ضغط شويه تري بيان. دونك سا تري فاسيل. دونك فور بيان سور شفت عاوتاني نسيت عاوتاني فور درت اف تري. دونك يعني رد البال هنا بالنسبه لنا فينال ديما كدير انفيريور ولا سو. دونك توجور كيكون انفيريور ستريكت ولا انفيريور كاع بيان. دونك في ليكزارسيس غتفهمو مزيان. دونك يعني هنا باقي في الكور. دونك تري بيان. ماي دونك ديكلاري الكونتور ديالي انت اونتي باغ اكزومبل نسميه اي تري بيان. دونك دابا غنديكلاري سميتو الطابلو ديالنا. دونك الطابلو غيكون التيب ديال لي فالور ابارتي الطابلو ريال بوركوا حيت لي نوت ريال. دونك 12.5 12.25 اولا 14.03 اكسيتيرا تري بيان. دونك فلاوت اوكي. دونك فلاوت طابلو باغ اكزومبل نسميه تي ماشي مشكل. النوم ديالنا الديمونسيون ديالنا عندنا 30 تري. دونك بوان فيرغول صاي. دونك دابا خصنا نسيزيو لي فالور دي طابلو. دونك غنستعملو البوكل. دونك فور اي ايكال 0 توجور البوكل كيبدا من 0 اوكي جوسكا اي انفيريور ستريكتومون ا 30 بوان فيرغول اي بليس بليس تري بيان. دونك برانت اف saisir la note par exemple note numéro par exemple et pourcentage d flash n les guillemets virgule ديالي والبورسونتاج دي خصنا نكتب اولا نديرو اي بليس ان بوك واحد اللي درت لي النيميرو 0 ما تجيش. دونك نيميرو اي بليس ان تري بيان. دونك سكانيف دونك بورسونتاج بورسونتاج اف بيان سور فلوت فيرغول اوكي. دونك هنا سي نيكري سا الفاريابل. دونك الفاريابل في هذه الحاله غادي يكون هو تي اي بوان فيرغول تري بيان. دونك دابا غنسيزيو يعني توت لي فالور دان طابلو تي تري بيان. دونك لي زاكولاد منساوهمش. دونك نكتبهم بالغوج باش منساوهمش هما. دونك بروميير اكولاد سا تري بيان. دونك صاي دابا يعني سيزينا توت لي فاريابل تري بيان. دونك دابا خصنا نافيشيو ليه لي نوت. دونك باش نافيشيو عاوتاني نستعملو البوكل. دونك فور اي ايكال 0 جوسكا اي انفيريور ستريكتومون ا 30 بوان فيرغول اي بليس بليس تري بيان. دونك برانتيف سيزير نوت نيميرو طا. دونك دابا غادي يعني نافيشي ليه يعني لي نوت. دونك برانت اف
la ou la note numéro pourcentage D et pourcentage F. اوكي يعني البورسونتاج ديك كنحسب به يعني الكونتور وازيد عليه ان فوق سميت كتبت لي زيرو حيت من زيرو اوكي حتى 30 اوكي دونك فلاش ان نسد لي المي ديالي فيرغول والبورسونتاج اللي قلنا هو اي بليز 1 وبورسونتاج اف هو الطابلو ديالنا هو تي اي بوان فيرغول تري بيان دونك عندنا ان انستركسيون دونك سي دونك يعني ماشي مشكل واخا ما نكتبوش لي زاكولات تري بيان دونك دابا افيسيوني دونك دابا خصنا نكالكيليو لو موين دونك نقدروا نكالكيليو لو موين في دوزيام بوكل باغ اكزومبل لما نستعملو تخوازيام بوكل نديرو انيسياليزاسيون ديال باغ اكزومبل لا سون ديال سا دونك غادي يكونوا بيان سور غيال حيت السون ديالهم ديال لي نوت غيال غيكون غيال تري بيان دونك باغ اكزومبل سا دونك نطلع شويه الفوق اي فلوت par exemple نسمي اس لا سوم بوان تري بيان دونك هنا غنينيسياليزي اس initialisation دو اس لا سوم وسوا زيرو اس وسوا زيرو بوان فيرغول تري بيان دونك هاد لاكولاد هذا راه ديال بروميير بوكل دونك دابا دوزيام بوكل غندير ليه تا هو لي زاكولاد اوكي بخانت اف باش نكالكولي لا سوم دونك لا سوم غوسوا لا سوم اس بليس تي اي يعني غادي تحسب لي البروميير دونك هنا زيرو ستات زيرو باش تحسب لي زيرو بروميير فالور دو اس زيرو دونك زيرو بليس بروميير نوت غتولي اس هي بروميير نوت دونك غيدور البوكل غتولي بروميير نوت بليس دوزيام نوت غتعطيك لا سوم ديالهم يعني اكسيتيرا نبقاو غادي نوصلو ديرنيير نوت تري بيان دونك صاي دونك ما نمكنش نحسبو الموين اونتر اولا دونك فور دونك غنسد لاكولاد ديالي ونكري سا ici donc on switch ici très bien donc صاي دونك بقى لي دابا غير نحسبوا لا موين ونافيشيو دونك ام باغ اكزومبل ام غادي يكون بيان سور نديرو ريال دونك اس ام اوكي on veut M reçoit S sur 30. Div 30, ça y est, donc on a fait suivre une moyenne. Print F. La moyenne des notes et pourcentage F. Ok. Retour à la ligne, ligne sida, virgule, pourcentage F, on accepte M, point virgule, save, donc retour 0, point virgule, save, donc retour 0, point virgule. Très bien, donc la corrective. Très bien. Donc ça exemple très facile, كيف نستعمل déclaré I, يعني الكونتور ديالي اس لا سوم اي ام الموين ديال لي نوت تري بيان دونك فلوت طابلو ديكلارينا طابلو دو ديمونسيون 30 يعني بيان سور طابلو ا ان ديمونسيون دونك بروميير بوكل فور سيزي لي فالور دان طابلو دونك يعني اون ايكري فور اي سوا زيرو جيسكا اي انفيريور ستريكتومون 30 اي بليس بليس يعني يزيد لي بواحد سيزير يعني نطلب من لي يزيد ليا لو نومبر par exemple هنا première égale à 0 donc غتكتب لي في ليكرون سيزير نوت نيميرو هنا درت اي بليس رد البال يعني نيميرو 1 نوت نيميرو 1 نوت نيميرو 2 اكسيتيرا دونك سي سكانيف غتخزن ليا في تي اي يعني تي 0 تي 1 جوسكا تي 30 موان يعني تي 29 تري بيان دونك سي دونك سا سيزينا دونك خصني نافيشي باش نافيشي ونحسب لا سوم ديال لي نوت كاملين دونك غادي initialiser S ou soit 0 ok fort et égal à 0 et inférieur à 30 strict et plus print F note numéro
numéro bien sûr a plus 1 par exemple numéro 1 et ونحسب ليه يعني نكتب ليه يعني première note يعني تي اي هاي تي اي très bien ونحسب لا somme في نفس الوقت اس ايغال ميم طون دونك نحسب لا somme اس ايغال اس بلس تي اي سي نسد لاكولا ديالي عندنا علاش حيت عندنا بليزيور انستركسيون هنا اوسي بليزيور انستركسيون دونك خصنا نديرو لاكولاد très bien لاكولاد bien donc ça y est donc نكملو هنا ونكمل هنايا donc M نحسب moyenne donc M reçoit S يعني la somme divisée par 30 donc on écrit printf la moyenne des notes et pourcentage F flash N يعني retour à la ligne virgule ok M point virgule retour 0 point virgule F très bien.